هاي هلو هاي ذيس از ماي سيلف سلام ريدي انا غوتا بوليا ري بوني كان دكو چھوٹ بوليا جنہ کاٹ کولی دے کنا بڑھیا لاگو چھ او ای بوليا پورا راستہ تول کے ہی چھ بہت سندر لاگو چھ او بوليا انتا ڈیزائن دی دی چھ کہ نہیں ایڈا آواز وا پانی راستہ کا سوادی نہ گھر بنو کے لگے ای پتھر تی گھر بنو دلے اچھا تو نوٹا اٹی ماری گلا ہمیں پانی ر تلاش رہو چھ پانی بہت کلومیٹر چھ اینو کم سے 20 کلومیٹر چھ کا کربو پانی لگے ଏଇଟା ଆଗେ ପାଟେନ ଘର ବନାଉଥିଲେ ପଥରଟି ଆଉ ଏ ପଥର କେ ନୁହେଁ ଦେଖ ଇନେ ଖାଲି ଭରିଛି ଦିନେ ଆମ